Hello Instagram, hello YouTube, j'espère qu'on raconte bien. comme le tutoriel les fêtes. Ben la belle est-ce que comme là parce que j'ai pas vu les commentaires parce que je suis en train de record هادية juste après كملت record الاولى. Du coup, حنعلمكم كيف ديروا always do good. هادية un petit effet vintage. راح نروحوا file new. حنستعملوا toujours les mêmes proportions اللي تبدلوا. Voilà, نديرو width 2000, height 2000, resolution 300 pixels par inch et on y va. نروحو للU باش نخيرو rectangle tool تاعنا. On va créer un background, نرجعوه en noir هاد المرة. Voilà, نديروه en noir باش يبانلنا واش حابين نديرو. New layer, نروحو نكتبو text تاعنا بالتي always. وهاد المرة ما حاش نديروهم في نفس التكست، كل تكست راح نديروه وحده، كل كلمة. On va sélectionner كاع لي تكست تاعنا فين كاين لي كالك، ونروحو هنايا ولا هنايا كيف نروحو نخيرو الفونت، وراح نستعملو cherry and kisses. نسطريو نوتخ التكست لي 3 تكست تاعنا، نسيليكسيونيهم كاع ونديرو كونترول جي باش نغروبيوهم. ودوكا نروحو لي زيفي، نروحو blending options، نديرو ان stroke de 29 pixels. لا couleur راح نخير هاد لو بتي ان purple un peu plus dark ونديرو اوكي. هنا on a fini pour l'instant مع هادي الاولى. نديرو كونترول جي باش ندوبليكي الجروب تاعنا كومبليتمون، نعاودو نروحو للستروك وراح نخيرو ان بلو ونرجعو ان بلو كلير، نهبطوه لتحت وندناوه بلي فلاش ديريكسيونيل تاعنا تاع الكلافي. شتو لي فلاش هادوك اللي كنتو تلعبوا بهم بكري، هادوك راح نختاروهم ونهبطو نديرو شويه لا دروات ونهبطوهم شويه لا غوش. فوالا ميتنون كون فيني نزيدو ندوبليكيو اللاير تاعنا الفوقانيه، نبدلو لها ستروك، نديرو ان بتي نوار، نقصلو في السايز. دوكا حنحكمو كاع لي لاير تاعنا هادو لي جروب كاع، نزيدو نجروبيهم داخل جروب ونروحو لي افيكس، وهادو كاع نديرو لهم ان ستروك اون بلون كيما هاك، نكبروها شويه ابوبري نقولو 29 مليحه، 29 30 مليح. دوكا درنا له ان كونتور اون بلون. لا بروشين ايتاب سي كنحلو لو جروب تاعنا الكبير ونروحو اللي راهو اون بلون، الجروب تاعنا اللي راهو اون بلون نزيدو له نبدلو له كاع لا كولور تاعو ونرجعوه ان غراديون. ها يخرج لنا ان غراديون لهنايا. نحكمو لا كولور بيج تاع لا بو، وبعد نحكمو لا كولور اورانج، وفينالمون نديرو اون كولور فيوليت. دونك اذا ما عجبكمش واش درتو هنايا تقدروا توجور تموديفيوها. كيما هنا راني نشوف كاين دي فيد، ولي فيد هادوما راهم مع البيربل، نحوس على البيربل ستروك تاعي ونموديفيها. دوكا نعاودو نروحو للريكتونغل تاعنا الاولاني كاع اللي درناه اون نوار، نعاودو على او باش يخرج لنا المنيو، نديرو هاديه تاع الغراديون، نرجعوه ان غراديون، ونديرو اذا عندكم فوتوشوب 2020 عندكم ريبرتوار تاع لي غراديون ديجا مخدومين، اورانجز هاي ليك اورانجز، ونخير هاديه بدل دوكا لورينتاسيون تاعو، لا روتاسيون تاعو راح نديرها موان 45 دوغري جات هايله. ودوكا راح نعاود نلعب بالتكست الفوقاني اللي درت له الغراديون، ندير له ان انر شادو، ça va faire un petit effet 3D. Voilà, donc on dirait une opacité de 57% ou la 50% ta shadow avec une couleur noire. La distance on dirait à 14, choke on dirait à 5 et size on dirait à 18. Haka ça va nous faire un petit effet 3D. Donc il y a l'inner shadow, on a d'argent. راكو تشوفوا quand même كاين عفسه تبدلت. On est d'accord كاين عفسه تبدلت. رانا قريب نكملو، رانا لحقنا ال 80% تاع لو توتوريال. اونيتمون تقدروا تحبسوا لهنا اذا راكم ساتيسفي، مي اذا حبيتو تلحقوا لو نيفو هذا دو اون فا دير رياليزم، حنزيدو هادوما لي بتي تروك بلون، سا فا فير ان بو روفلي تاع الضو. جو في با لي ميتر بارتو، مي هنا حنستعملو لو بين تول تاعنا. دوكو ما حاش نسحقوا هاد لي جروب كاع، راح نحلو نوفل لاير، نستعملو البين تول تاعنا ونحكمو نديرو دي كيرف. نروحو للفيل تاعنا، محاش نسحقو نديروه فيغ، راح نديروه اون بلون. فوالا
maintenant تقدروا ديروه وين حبيتو. Voilà, donc là, on a un peu ajouté des reflets, même si c'est pas les plus beaux reflets les Dertom. Ils sont un peu plus acceptables, c'est pas grave. Next tip, c'est que qui dire un shape qui m'a dit Photoshop, mais Illustrator a comme plus de liberté pour modifier shape تاعك. نقدروا نبدلوا لها shape تاعها. هنا عندك les anchor points اسمهم anchor points. نقدر نبدلهم ونرجعهم هكا par exemple. في Illustrator راح تكون عندك بلوس دو مان باش تبدلها باسكو مداير لهاد العفايس. مي بون فوتوشوب بويسكو رانا نستعملو في عفسه سمبولي كيما هادي ما راحش نشرطو بزاف، راح نديرو ان بتي تروك هكا. دوكا بور لي روتوش نحكمو لي زيليبس تاعنا هادوما كاع كيما فهمتكم ونديروهم في شيب وحده هكا افيك لي روفلي سون لي روفلي. نعاودو نولو هنايا في الانر شادو تاعنا نرجعوها 100% ونديروها اوفرلاي. يخرج لنا افيك ان بتي روفلي روجاتر. العفسه مليحه مع اوفرلاي سي كو حي يادابتي لي كولور تاعك تاع الباك جراوند. هنا ولات ان بو بلوس فيوليت ان بو بلوس بلو، هنا ولات ان بو بلوس روج، يعطي لها ان بتي جلو. هاد لو غلو اللي حبينا نايتشيفيوه مع الديبي. دونك سيتي اون بتيت استوس هادوما اللي قعدوا حتى لدوكا، اللي ما قعدوش حتى لدوكا راحت لهم. خوتي لو كونساي تاع اليوم سي اولويز دو غود. كي دير الخير تعاود تلقاه مهما درتو. يوغا جامي اون انرجي بوزيتيف بيردو. l'energie positive تاعك n'importe quelle façon t'as pu la manifester راح تعاود تولي لك au mieux. Le conseil c'était always do good. J'espère que tutoriel عجبكم. إذا عجبكم ديروا بارطاج، حطوها في ستوري، ديروا جيم، كومنتير إذا درتوها ورولي كيفاه درتوها. إذا راكم عندكم دي سوجيستيون je suis ouvert and نتلاقاو في la prochaine vidéo, le prochain tutoriel. Merci d'avoir suivi et ciao.